کائنی بݨایا، پہاڑ رہندے ہن، کتے غار اچ۔ مکان دی لوڑ ہی کائنی۔ عیسیٰ علیہ السلام مکان دی کیا ضرورت ہے؟ غار اچ وقت گزارے نے۔ عیسیٰ علیہ السلام ہک کٹورا ہا پاݨی پیوݨ والا، ہک کٹورا پاݨی پیوݨ والا، انہیں عیسیٰ علیہ السلام کنے ہا۔ ٻیا کئی شے کائنا، وضو کرݨ واسطے استعمال تھیندا، پاݨی پیوݨ واسطے استعمال تھیندا۔ ولا جو ونڄن، ہک آدمی جو ہے، او ٻک نال پاݨی پیندا ٻیٹھا۔ کت نال؟ کٹورا بھکا سٹے، مگر ٻک نال کم تھیندے، چاوݨ دی کیا ضرورت ہے؟ ٻک نال جو کم تھیندے، ولا چاوݨ دی لوڑ ہے کیا ہے؟ اے ہن پیغمبر دا توکل۔ تیݙا سارا نہ مطلب توں بجر بھکا سٹے، تھاں بھن گھتے۔ ہاں، توں مطلب پیا کݙی پیا رہویں۔ اے ہے توکل پیغمبر دا۔ توں ہے تے متوکل کائنی۔ ݙے پاسے اپݨا معاملہ۔ اللہ فرمایا، میرا پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ عیسیٰ علیہ السلام نے پوری زندگی شادی کائنی کیتی۔ یہود عیسائی کنے شادی دا قانون پچھو، انہاں کنے قانون، شادی دے قانون ساݙے کول بھڑ مسلماناں کنے۔ انہاں کنے شادی کیوں عیسیٰ علیہ السلام کیتی کائنی؟ او منݨ عیسیٰ علیہ السلام دے، عیسیٰ علیہ السلام تے شادی کیتی کائنی۔ شادی دا قانون ساݙے محمد کنے ہے صلی اللہ علیہ وسلم۔ نبی فرمایا، النکاح من سنتی، نکاح میں محمد دی سنت ہے صلی اللہ علیہ وسلم۔ نبی نے بیان کیتے صلی اللہ، عورت دے حقوق بیان کیتے، مرد دے حقوق بیان کیتے میرے محمد سوہݨے نے صلی اللہ علیہ۔ عیسیٰ علیہ السلام قرب قیامت وچ دجال کوں قتل کریسن، لاہسن۔ سمجھا؟ عیسیٰ علیہ السلام دمشق دی جامع مسجد دے مینار تے لاہسن۔ میری طرف توجہ کرو، کتھ لاہسن؟ دمشق دی جامع مسجد دے مینار تے لاہسن، دمشق وچ۔ اور ولا کتھاں آسن؟ بیت اللہ وچ آسن۔ میرے نبی دا فرمان ہے صلی اللہ علیہ وسلم، 40 سال میرے محمد دے شہر مدینے وچ حکومت کریسن۔ کیا، کتنے سال؟ 40 سال۔ ولا شادی کریسن، ولا کیا کریسن؟ میں تو توجہ اے ڳالھ کرنا، شادی کریسن۔ فرمان میرے نبی دا صلی اللہ علیہ وسلم، ولا ٻال تھیسن، ولا کیا تھیسن؟ ٻال تھیسن۔ ولا وفات پیسن دجال کوں قتل کرݨ دے بعد۔ اے دجال آیا ودا، قیامت دے قرب قریب قریب لاہسن۔ ول دجال کوں کیا کریسن؟ قتل۔ انہاں تہلکہ مچایا ہوسی بے ایمان نے، او آہدے میں خدا ہاں، بہشت میرے کول ہے، دوزخ وی میرے کول ہے، زندہ کرݨ میرے اختیار ہے، مارݨ وی میرے اختیار وچ ہے۔ او کریسی، اللہ اوکوں استدراج ݙتا ہوسی بے ایمان کوں۔ او جیڑھے بندے کوں اٹھی کھڑ، فلاں اٹھی کھڑ، او بندہ مردہ اٹھی کھڑسی، او مر ویسی۔ بہشت اوندے کول، دوزخ وی اوندے کول۔ لیکن نبی دا فرمان ہے صلی اللہ علیہ، او ساری دنیا تے چکر مریسی۔ دجال ساری دنیا تے چکر مریسی۔ میرے نبی دا فرمان ہے صلی اللہ علیہ وسلم، چکر مارݨ دے بعد صرف ݙو شہریں کنے آسی، مکے تے مدینے۔ مکے تے حرسہ اللہ بالملائکہ، اللہ نے دجال کوں وڑݨ دی طاقت نہ مکے ݙتی نہ مدینے ݙتی ہے۔ جیڑھا کوئی نبی آکھے، آکھو نا، سچی ہے، نبی دا فرمان سچا ہے۔ نبی تھی فرمایا، ول حکومت کریسن، ٻال ڄݨیسن، ولا وفات پیسن، ول کیا پیسن؟ وفات پیسن، میرے محمد دے روضۂ اطہر دے اندر مدفون تھیسن۔ نبی دے روضۂ اطہر دے اندر دفن تھیسن عیسیٰ علیہ السلام۔ تیرا کیا خیال ہے، سچ ہے؟ جتھاں ابوبکر ستا پئے، جتھاں عمر ستا پئے، جتھاں میرا محمد ستا پئے صلی اللہ علیہ وسلم۔ یاد رکھے، ساݙا عقیدہ ہے، نبی دا روضہ اللہ دے بہشت توں، عرش توں وی اعلیٰ مقام رکھیندے۔ سمجھ آئی ڳالھ کائنا؟ ذرا پکائے ذہن وچ۔ ایہا ڳالھ کرو، مار کے کوئی وٹ پوݨ پئے ویندن۔ سمجھا؟ اللہ سمجھداری عطا فرماوے۔ نبی دا کلمہ پڑھدے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ عیسیٰ علیہ السلام دی وفات تھی، نبی فرمائے صلی اللہ علیہ وسلم، مقام لد وچ دجال کوں مریسی۔ مقام لد، تساں پکایا کرو، لد مقام وچ دجال کوں مریسی۔ اے الو دا پٹھا ہے پاکستان، قادیان وچ۔ سمجھا؟ قادیانی، جیڑھا اپݨے آپ کوں غلام، مرزا غلام احمد اللہ زیادہ، مرزا غلام، سمجھا؟ جیندی شکل ݙیکھݨ دی کائنا ہئی۔ آکھے عیسیٰ علیہ السلام میں ہاں۔ آکھے عیسیٰ علیہ السلام، اے دجال آکھے عیسیٰ علیہ السلام میں ہاں۔ ولا کئی ݙیہاڑے گزرے، آکھے عیسیٰ علیہ السلام میں ہاں، ولا آکھے امام مہدی میں ہاں۔ امام مہدی وی اوندے منݨ والے آئے ودن نا، بے ایمان۔ انا للہ و انا الیہ راجعون۔ وت کئی ݙیہاڑے گزرن، او آکھے بابا ڳالھ سݨو۔ واضح طور، ہݨ محمد رسول اللہ میں ہاں۔ محمد رسول اللہ ساݙا عقیدہ سݨ مادہ، نبی دے بعد نہ کوئی ظلی نبی آوݨے، نہ بروزی نبی آوݨے، نہ ظلی آوݨے تے نہ جیڑھا نبی دے بعد دعوی نبوت کرے، کافر تے دجال ہے۔ کافر ہے، کیا ہے؟ دجال۔ نبی میں، انا خاتم النبیین، میں آخری نبی ہاں، لا نبی بعدی، میݙے بعد کوئی نبی نہیں آوݨا، ولا امۃ بعد امتی، میݙی امت دے بعد کوئی امت کائنی آوݨی، میں محمد دی امت آوݨی ہے، صلی اللہ علیہ۔ عیسیٰ علیہ السلام میݙے پیغمبر دی شریعت دی تابعداری کریسی، صلی اللہ علیہ۔ ہوسی تے نبی، لیکن نبوت دا اعلان کائنا، نبوت ہوں ویلے ہئی جیلے آیا ہا، ہݨ جیڑھا ہوسی میݙے محمد دی شریعت دی تابعداری ہوسی، صلی اللہ علیہ وسلم۔ ایں واسطے نبی فرمایا، لو کان موسیٰ حیا، موسیٰ علیہ السلام اگر آ ونڄے، ما وسعہ الا اتباعی، او میں محمد دی شریعت دی تابعداری کریسی۔ عیسیٰ علیہ السلام وی میݙے نبی دی شریعت دی کیا کریسی؟ تابعداری۔ جیڑھا اے جھوٹا دعویٰ کرے نبی دا، قادیانی، دجال۔ سمجھا؟ انا للہ و انا الیہ راجعون۔ اے 200 سال پہلے، 200-250 سال پہلے دعویٰ کہ نبی ڄݨوں میں ہاں، محمد رسول اللہ میں ہاں۔ بھلا ایندا چیتا رہ لیس۔ انا للہ و انا الیہ۔ نبی پاک دا، نبی کہندن پاک دا، ایکوں میراث دی بیماری ہے۔ سمجھا؟ شوگر کیندی بیماری؟ میراث، میراث نہ شوگر کوں، شوگر دی بیماری ہے۔ بھلا اے پیشاب ایکوں ڈھیر آندا۔ شوگر والے کوں پیشاب ڈھیر آندے، پیشاب ایکوں ڈھیر آندا۔ اے وٹواݨی والے دل اپݨی جیب رکھے رہندا۔ تے ڳڑ وی دل جیب رکھیندا۔ جو مطلب شوگر ڈاؤن تھیوے، میکوں گھنݨ دی ضرورت نہ پوے، جیب وچوں کڈھ تے کھا گھدا۔ سمجھا؟ چیتا جو رلدا ہس، شوگر جو ڈاؤن تھی ویا، وٹواݨے والے دل کھا ویندا۔ ہے نبی نہ دا۔ انا للہ و انا الیہ۔ ݙیکھو چا تاں آکھدن، مسیح موعود، مسیح۔ ہݨ چلدے، چینل چلدے۔ سارے پاکستان دے نوجوان لڑکے تباہ تھیندے پئن۔ اے ٹچ موبائل تے انہیں بے ایمان دا چینل چلدے۔ سمجھا؟ اللہ سمجھداری عطا فرماوے۔ وہ آہدا میں، وہ ایسا نامراد ہا۔ بھلا لڳیس دست، جلاب لڳیس، ہیضہ تھیس۔ کیا لڳیس؟ ہیضہ۔ ویندا، ول ولدا، وت ویندا، ول ویندا، وت ولدا، وت ویندا۔ ہوں زمانے لیٹریناں ایں فلش کائنا ہن۔ او پھٹے والے ہوندے ہن۔ کیتا لا تے بھنگی صفا کریندے ہن۔ لیٹرین کون صفا کریندے ہن؟ بھنگی۔ ہوندے ہن پھٹے والے۔ اے ویندا نا اپݨے تقاضے کیتے، تے ولا ول آندا تے ول ویندا۔ آخر او چلدے چلدے ایݙا پاخانہ لڳا جو چیتا رہیس، ڈٹھا ٹٹی چ ونڄ پیا۔ ٹٹی خانے چ ونڄ توڑے کو۔ سمجھا؟ مویا پیا، لتھڑیا پیا نامراد۔ اڄݨ دی جوان کوں ہوش جا تے۔ اڄݨ ملک مان آہدا، گودے دی چادر ڈھہہ پئی ہے۔ اڄݨ فرعون کوں خدا منی کھڑن۔ موسیٰ علیہ السلام دا ناں جو ݙٹھس تے بھنے، جو گودے دی کیا ڈھہہ پئی ہے؟ ڈھہہ پئی، چیتا جو کھتے۔ موسیٰ علیہ السلام دا ناں کوں ݙٹھس تے بھنا موسیٰ علیہ السلام دا ناں۔ او 70,000 نانگ کوں کھا ڳیا، جیڑھے پئے ہن۔ ولا اوں منہ چا کیتے گودے نے، پچھوں مول لقمان والا تے گودا اڳوں دھروکڑی ماری ویندے۔ چیتا تھئے چادر جو ڈھلی ہئی تے ڈھہہ پئی ہے۔ ویندا چادر سٹی ویندے۔ اڄاں اے اوترے جو حکم منی کھڑن۔ کیکوں خدا منی کھڑن، کیکوں فرعون کوں۔ چیتا نہیں، گودا جیڑھا کو کرے، کرے ودے۔ او گودا مویا پیا کتھاں؟ لیٹرین اچ۔ انا للہ و انا الیہ راجعون۔ اللہ سمجھداری عطا فرماوے۔ بس دفناوا اسی لیٹرین اچ جا تے۔ اے قادیانی پئے تھیا نامراد۔ اڄاں تک خدا دی لعنت وسدی پئی ہے۔ نبی فرمایا، کذابون دجالون، میݙے بعد کذاب آسن، دجال آسن۔ اللہ سمجھداری عطا فرماوے۔ ایندے ݙو پتر ہن، کوئی نبی نہ منن، انہاں کوں مرا چھوڑیا۔ انہاں نے کیا کیتا؟ ہݨ ایندا وݙے دا مرزا طاہر، ہاں، لندن ٻیٹھے بے ایمان۔ اتھاں منݨ والے پاکستان اچ ہن پئے، سارے پاکستان اچ۔ ایوب خان کنوں پہلے سکندر میرزا دے دور اچ اتھاں جیڑھا وزیر خارجہ ہا، ظفر اللہ، او مرزائی ہا بے ایمان۔ او تہاݙا وزیر خارجہ ہا۔ لیکن اللہ نے مسلماناں کوں طاقت ݙتی ہے، مرزائیں کوں اللہ پاک بخشݨ تے آوے۔ یاد رکھے، اے قانون منظور کیتے 74 اچ بھٹو نے، اور علماء نے پیش کیتے، مفتی محمود صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ نے، اور سارے علماء دیوبندی، بریلوی، اہل حدیث، شیعہ، سارے کٹھے تے متفق فیصلہ کیتے نے کہ مرزا کیا ہے؟ کافر ہے۔ مرزا قادیانی کیا ہے؟ کافر ہے۔ متفق ہے، اسمبلی بل پیش تھئے، پاس تھئے، پیش تھئے۔ انہیں مقابلے واسطے سݙے کیکوں، انہاں دے وݙے، او ٻیٹھے بے ایمان، انہاں دا مرزا دا وݙا لندن وچ، او تبلیغ واسطے ٻیٹھے، طرہ وݙا ٻدھا ہے، ݙاڑھی ݙیکھو چا اوندی، پرے کوں ݙیکھدا سی، اے یار، اے مسلمان نظردے، لیکن ہے کافر۔ ہے کیا ہے؟ کافر۔ مسلمان اوکوں سݙیندے۔ مرزا طاہر ہے، مفتی محمود صاحب سامݨے آکھیا، اے تہاݙا ہوں عطا قریشی موجود ہا، عطا قریشی، اے ہوں ویلے موجود ہا، سن 1974 اچ۔ اوندے بعد میں پیش تھئے، تسبیح ہتھ اچ، اوندے بعد کیا ہے، عصا اوندے ہتھ، پڳڑی ٻدھی ہوئی، نماز دا پابند، قرآن پڑھݨ دا پابند، سمجھا؟ او پیش تھئے۔ اوں آکھیا سی، بابا، ڳالھ ایویں، مولویں دی عادت ہے، شیعہ سنیاں کوں کافر آہدن، سنی شیعہ کوں، ساکوں آکھݨے کوئی فرق پوندے؟ مفتی صاحب نے فرمایا، ڳالھ سݨ، اساں شیعہ کوں آہدے سے کافر کیوں؟ اے آہدے سے کہ اے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ کوں چنڳا نہیں سمجھدے، صحابہ دے مخالف ہن۔ بریلوی دیوبندی کوں کافر آہدے، او آہدے اے نبی دے گستاخ ہن۔ دیوبندی بریلوی کوں آہدن کہ آہدے کہ اے مشرک ہن۔ جیڑھے بریلوی آہدے اللہ وحدہ لا شریک ہے، کفر دا فتویٰ ختم۔ دیوبندی آہدے جیڑھا نبی دا گستاخ ہے، پکا بے ایمان ہے، کفر دا فتویٰ ختم۔ جیڑھے شیعہ آہدے نبی دے صحابہ دا دشمن ہے، پکا بے ایمان ہے، کفر دا فتویٰ ختم۔ توں ہݨ آکھ چا، مرزا قادیانی پکا کافر ہے، اساں فتویٰ ہݨ واپس گھندے سے۔ اساں فتویٰ ہݨ واپس گھندے سے۔ توں آکھ چا کافر ہے، پکا بے ایمان ہے، آکھ سڳدا؟ فبهت الذي كفر۔ اللہ نے مفتی محمود دے جوان کوں اللہ نے حق اکھوائے، اللہ نے ایسا معاملہ پیش کیتا۔ مفتی صاحب آہدن، میرے کوں پہلے خوف ہا بھئی ووٹنگ کراوݨی ہے۔ کیا کراوݨی ہے؟ ووٹنگ۔ ولا سکھیں میکوں ووٹ ݙتن، عیسائیں میکوں ووٹ ݙتن، دھاڑیے میکوں، ہک ووٹ طاہر کوں نہیں ملیا، ہک ووٹ قادیانی کوں نہیں ملیا۔ رسوا تھی تے اللہ نے پاکستان کوں کڈھائے۔ اور 74 دا آئین لکھا کھڑے کہ مرزائی کیا ہن؟ کافر ہن۔ سمجھا؟ وزیر اعظم دستخط کرا، بھٹو نے دستخط کیتے۔ بھٹو نے مفتی صاحب کوں آکھیا، میں اپݨی موت تے دستخط کریندا پیاں، لیکن کوئی ڳالھ کائنی، میں مر ونڄاں، مر ونڄاں، کوئی ڳالھ کائنی، لیکن نبی آخر زمان نبی ہے ساݙا، صلی اللہ علیہ۔ اللہ، گناہ اوندے ڈھیر ہن، اللہ بخشݨ تے آوے تے اللہ بخش، کارنامہ انجام ݙے ڳئے، اللہ بخشݨ تے آوے تے بخش ݙے۔ سارے طاقت دا مالک کون ہے؟ اللہ ہے۔ جئیں نے دین دی ڳالھ کیتی ہے، اوکوں چوا چھوڑے نے۔ کہ بے نظیر کوں آکھیا نے کہ مولوی دے مدرسے بند کر ݙے، مولوی کوں ڈھک ݙے، مولوی کوں۔ ذرا بے نظیر رہی ہے، اے ٻیٹھن نا تو یہودی، امریکہ بے ایمان، سمجھا، اے ٻیٹھن دھاڑیہ، اوں ڈھک ݙے۔ اوں آکھیا، اے میری مذہب دی ڳالھ ہے، میرے دین دی ڳالھ ہے، میں علماء کوں نہیں ڈھک سڳدی، علماء کوں نہیں ڈھک سڳدی، مدارس میں بند نہیں کر سڳدی۔ نہ میرے کول طاقت ہے۔ مدارس دا مالک کون ہے؟ اللہ ہے۔ دیندار دا مالک کون ہے؟ اے میرے ایمان دا فیصلہ ہے۔ کیہدا فیصلہ ہے؟ اے جیہے بندے اللہ پیدا کر ݙیندے، تہاکوں ساکوں پتہ نہیں ہوندا، ساکوں علم نہیں ہوندا۔ انہیں اے ڳالھ نہیں منی، لیکن او چوی ڳئی شودی، اوکوں مار چھوڑے نے۔ انہاں آکھیا، ولا تاں جلو، اے تاں مدارس کوں بند نہیں کریندی۔ سارے طاقت دا مالک کون ہے؟ اللہ ہے۔ یاد رکھے، اللہ گناہگار دی زبان چوں اللہ پاک چنڳے الفاظ اکھوا سڳدے۔ جہانگیر بادشاہ، جہانگیر بادشاہ، او جیڑھے تعلیم پڑھے ٻیٹھے، میں تاں پڑھیا نہیں، جہانگیر بادشاہ دا قصے، او تاں کڈھ ݙتے نے بے ایمان نے، انہیں کیا اپݨے نصاب وچوں۔ جہانگیر بادشاہ دے زمانے وچ جیڑھی نور جہاں دی گھر والی، او ایران دی رافضی ہئی، شیعہ ہئی۔ ایران دی رافضانی ہئی، کیا ہئی؟ شیعہ ہئی۔ اور او پرنیج آیا جہانگیر بادشاہ، اوندے بغیر فیصلہ نہ کر سڳدا۔ تو لاہور ڳئے ہو تو قلعے اچ ہک دری بݨی ہوئی ہے، او مونڈھے تے ہتھ رکھویندی تے فیصلے کریندا ہا، بغیر ہتھ رکھݨ دے فیصلے نہ کریندا۔ اوندا ہک استاد آیا ایران وچوں، انہاں آکھیا، از عمر می‌دارم، بیزارم که نام عمر می‌دارد۔ میکوں عمر نال مخالفت پئے ڳئی ہے کہ ایندے لفظ عمر آ ڳئے، لفظ حیاتی نال میکوں مخالفت پئے ڳئی ہے جو عمر دا لفظ ہی وچ آ ڳئے۔ میکوں اپݨی حیاتی نال دشمنی ہے۔ از عمر بیزارم که نام عمر می‌دارد۔ میکوں حیاتی نال دشمنی ہے کہ لفظ عمر ہی وچ آ ڳئے۔ یعنی عمر نال ایݙی مخالفت ہی اوں بے ایمان دی۔ جیڑھا اوندا استاد آیا ایرانی، سمجھا؟ اے ڳالھ جہانگیر تک پہنچ ڳئی ہے۔ جہانگیر نے سݙے، اوں آکھیا، تیں شعر پڑھے؟ اوکوں تاں ناز ہا کہ میں نور جہاں دا کیا ہاں؟ استاد۔ اوندے بغیر اے بری ٹوری نہیں سڳدا، سمجھا؟ جہانگیر بادشاہ نے آکھے، تیں الفاظ؟ ہاں، بالکل، بڑا ناز ہا، بڑے انداز نال آکھے، ہاں، میں آکھے۔ اوکوں اعتماد ہے کہ بادشاہ دی گھر دا میں استاد ہاں، میکوں اے کجھ کر سڳدے۔ انہیں فرمایا، کڑاہ گرم کرو تیل دا، تیل بڑکاؤ، گرم کرو تیل کوں، بڑکایا، بڑکدے تیل ہی بے ایمان سݙو۔ بڑکدے ہوئے کھولدے تیل اچ ایکوں سݙو ہی بے ایمان کوں، جیں نے عمر نال ایݙی مخالفت ہے کوں، حضرت عمر نال ایݙی مخالفت ہے، سمجھا؟ اونکوں چا تے نور جہاں آ ڳئی۔ اوں آکھیا، تہاکوں پتہ ہے میرا استاد ہے۔ جہانگیر دے الفاظ سونے دے لفظاں لکھے ہوئے سن۔ انہیں آکھیا اپݨی گھر والی کوں، جان من، جان من، دلے دادم، ایمانم دادم۔ جان من، دلے دادم، ایمان، دلے دادم، ایمانم دادم۔ میں تیکوں دل ݙتے، میں اپݨا ایمان نہیں ݙتا۔ اے میرے ایمان دا فیصلہ ہے۔ میرے کہتا ہے، ایں عمر کوں آکھیا ایویں، ایں واسطے میں ایکوں برداشت نہیں کرتا۔ سݙا ݙتوس۔ اے سارے رافضی حضرات پتہ اپݨا پاخن ہے، اے اپݨے پتر دا ناں جہانگیر کائنی رکھیندے۔ ہاں ہاں، جہانگیر اپݨے پتر دا ناں نہیں رکھیندے، جو اوں نور جہاں دے استاد کوں تیل سٹوا ݙتا۔ سمجھا؟ اللہ پاک کݙہیں گناہگار بندے کوں چنڳا کم کرا سڳدے۔ سارے طاقت دا مالک کون ہے؟ اللہ ہے۔ مولوی صاحب نہ آکھے میں دین دا وݙا کم کرنا، کݙہیں اللہ پاک کمزور توں کمزور بندے کوں دین دا کم کرا ݙیندے۔ بہرکیف نبی اللہ دے کیا ہوندن؟ یاد رکھے، معصوم ہوندن۔ ساݙا عقیدہ ہے، اللہ دے نبی کیا ہن؟ آکھو نا، معصوم ہن۔ نبی اللہ دے معصوم ہن۔ نبی جیڑھی راہ توں ٹپ ونڄے، گناہ رستہ نہیں گھندا۔ گناہ رستہ ہی نبی دی فرمائے صلی اللہ، جیڑھا کوئی نبی سئیں آکھے، سچ آکھے۔ حضور فرمایا، عمر، جیڑھا راہ توں گھن ونڄے، اتوں شیطان نہیں ٹپدا۔ شیطان، نبی دا فرمان ہے صلی اللہ علیہ وسلم۔ تیرا کیا خیال ہے؟ 1400 سال دے بعد کوئی آکھے، میں عمر کوں نہیں منیندا، میں نبی دے ابو بکر کوں نہیں منیندا، عثمان کوں نہیں منیندا۔ ساݙا عقیدہ ہے، نبی دے چارے یار جنتی ہن۔ اللہ نے انہاں کوں جنت دا ٹکٹ ݙتا، نبی دنیا تے ٹکٹ جنت دا ݙتا۔ عمر فی الجنۃ، ابو بکر فی الجنۃ، عثمان فی الجنۃ، علی فی الجنۃ، طلحہ فی الجنۃ، عبد الرحمن عوف فی الجنۃ، کیا ہے، سعد فی الجنۃ، سعید فی الجنۃ۔ نبی نے دنیا دے چند ٹکٹاں ݙے چھوڑے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے۔ نبی کیا ہوندن؟ معصوم ہوندن۔ فرمایا میرا پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لوط علیہ السلام کھڑے تقریر کریندن، اتأتون الفاحشۃ؟ قال یا قوم، فرمایا او میری قوم، اتأتون الفاحشۃ، تساں بے حیائی والے کم کریندے وے، بے حیائی والے کم۔ اتأتون الفاحشۃ، بدمعاشی کریندے وے، فحشی کم کریندے وے۔ ما سبقکم لہا من احد من العالمین۔ دنیا وچ اڄ تک کہیں نے یہ کم نہیں کیتا، جیڑھا کم تساں کریندے وے۔ بدبختو، عقل دا علاج کرو، ہوش کرو۔ انکم، کیڑھا کم؟ انکم لتأتون الرجال شہوۃ، تساں مرد نال بے حیائی کریندے وے، چھوہرے نال کیا کریندے؟ بے حیائی۔ انکم لتأتون الرجال شہوۃ، انہاں بیماری ہے لونڈے بازی دی۔ سمجھائے؟ اڄ تاں سئیں، اللہ معاف فرماوے، انا للہ و انا الیہ راجعون۔ اللہ سمجھداری عطا فرماوے۔ اتأتون الفاحشۃ، انکم لتأتون الرجال شہوۃ من دون النساء۔ عورتیں کوں چھوڑ تے چھوہرے نال بدمعاشی کریندے وے۔ اے کرݨ چھوڑ، اے ٹھیک کائنی۔ فرما میرا پیغمبر، بل انتم قوم مسرفون، قوم وے تساں حد کوں زیادہ ودھݨ والے۔ اللہ فرمایا، ول کیا آکھے نا، بن بنے نا۔ وما کان جواب قومہ، قوم دا جواب کیا ملا؟ الا ان قالوا، آکھݨ لڳے، فرما، اخرجوہم، انہاں کوں اپݨی وستی کوں کڈھ چھوڑو، انہاں کوں اپݨی وستی چوں، قرآن ہے، اخرجوہم، کڈھ چھوڑو انہاں کوں، من قریتکم، اپݨی وستی کنوں۔ ولا کیوں؟ انہم اناس یتطہرون۔ وݙے پاک باز مولوی آ ڳئے نے، وݙے پاک باز ملا آ ڳئے نے۔ انہاں کوں اپݨی وستی چوں کڈھ چھوڑو۔ اے ساݙی وستی اچ رہݨ دے ݙا دے کائنی، ساݙے رنگ اچ بھنگ پاتے نے۔ کیا پاتے نے؟ انا للہ و انا الیہ۔ ساݙے علاقے ناراض ہسے، میں اپݨی قوم دی ڳالھ کرساں۔ ساݙے علاقے ہک جاہ تے ویندے پئے میراثی دی ڈھول شادی دے اتے، تے مولوی صاحب ہک ہا، حافظ صاحب، اوں کیسٹ لا ݙتی مولوی دی۔ ولا بھڄ آئے، اس میکوں آکھے، مولوی صاحب، تساں آہدے وے، اساں مولوی لوک اصلاح پسند ہے، ہݨ ساݙی شادی ہے، تیݙا مولوی لڑھ مار ݙتس۔ قرآن کوں آہدے لڑھ، نچݨ ٹپݨ کوں آہدے ٹھیک۔ میں کہ توں کلمہ ولا پڑھ۔ توں اپݨے ایمان کوں، اپݨے ایمان دا علاج کر۔ قرآن لوڑ ہے، تیرا دول دھمکݨ جیڑھا اے جیل، انا للہ و انا الیہ، ایہو کم ہا اوں قوم دا۔ کڈھو ایکوں وستی چوں۔ انہم اناس یتطہرون، پاک دامن لوک ہن، صوفی لوک ہن۔ اللہ فرمائے، میݙا پیغمبر صلی اللہ علیہ وسلم، نبی تھک پیا، نبی تھک پیا، نوجوان لڑکے آ ڳئے۔ کیندی صورت اچ؟ سوہݨے چھوہریں دی صورت اچ۔ جبریل تے میکائیل آ ڳئے، سوہݨے سوہݨے چھوہر بݨ تے۔ اللہ دا قرآن ہے۔ پیغمبر کنے آ ڳئے، وستی اچ آ ڳئے، سوہݨے سوہݨے لڑکے بݨ تے آ ڳئے۔ سلام علیکم، السلام علیکم۔ قرآن ہے۔ حضرت لوط علیہ السلام نے، حضرت لوط علیہ السلام نے اپݨا تعارف انہیں نال گھٹ کیتا، یعنی ہتھ ݙتو نے اݨ سونہے بݨ تے، ہتھ ݙتو نے اݨ سونہے بݨ تے۔ جیویں اݨ سونہا بندہ بݨے، تاکہ لوک مطلب میکوں آکھن ساݙے رہݨے، تاکہ رہݨ دا معاملہ نہ ہووے، اے چلے ونڄن۔ فرمایا، اللہ دے پیغمبر نے انہاں کوں ہتھ ݙتا اݨ سونہا بݨ تے۔ انہاں آکھیا، پیغمبر اللہ دے، اساں تاں اللہ دے کہے سے، فرشتے سے، اللہ دے کہے سے، اے تیں دعا نہیں منگی، اللہ انہاں دا پاڑا پٹ۔ انہاں نے کیا پٹ؟ اساں ہوندے واسطے آئے سے۔ حضرت لوط علیہ السلام فرمایا، اچھا۔ پیغمبر اپݨے گھر انہاں کوں ٹکایا۔ لڳ ڳیا پتہ قوم کوں۔ اے شیطان ݙاڈھا ڳالھیں پھیلیندے، پتہ لڳ ویندے۔ ملھݨ ناٹک ہووے تاں سارے علاقے اعلان کر ݙیندے۔ مولوی چھوڑو، مولوی تقریر کوئی سݨیا ہے۔ سمجھا؟ انا للہ و انا الیہ راجعون۔ اوں شیطان نے آکھ ݙتا، نوجوان لڑکے آئے لوط علیہ السلام دے کول۔ چھوہر ہن بڑے حسین و جمیل، سوہݨے، حد کولوں زیادہ حسین جمیل۔ اللہ فرمائے، میرا پیغمبر صلی اللہ علیہ وسلم، وجاءه قومه يهرعون إليه۔ اللہ دے میرا پیغمبر سوہݨا، چھوہریں والے پاسے بھڄدے آئے۔ ساری وستی والے کیا ہے؟ يهرعون إليه، بھڄدے آئے۔ کیوں؟ من قبل يعملون السيئات، برے کم وچ اندھے تھئے ودے ہن۔ برے کم وچ ساکوں تاں لذت زنا وچ آندی ہے، ساکوں لذت کیندے وچ آندی ہے؟ شراب پیوݨ وچ۔ ساکوں لذت کتھے آندی ہے؟ کوڑ مارݨ وچ۔ اوہو کاروبار انہیں دا۔ يهرعون إليه ومن قبل يعملون السيئات۔ پیغمبر آکھݨ لڳا، او میاں، مہربانی کرو، اللہ دے، اللہ دا واسطہ مینوں، أليس منكم رجل رشيد، تہاݙے چوں کوئی بھلے مانس بندہ کائنی، چنڳا بندہ کائنی؟ فرمایا پیغمبر نے، هؤلاء بناتي هن أطهر لكم، نبی دا 14 دھیریں ہن۔ کتی؟ دھیریں والا کون ہے؟ متھے تے وٹ پیری چا۔ نبی دا کتی دھیریں ہن؟ 14۔ اللہ سمجھداری عطا فرماوے۔ فرمایا، هؤلاء بناتي، اے میرا دھیریں ہن، یا تہاݙا جیڑھا گھر والے ہن، نبی دا کیا ہوندے ہن؟ تہاݙا گھر والے ہن پیاں، بدبختو، حیا کرو، ہوش کرو، عقل کرو۔ کیا کرو؟ هؤلاء بناتي هن أطهر لكم، تہاݙے واسطے حلال ہن، عورتیں تہاݙے کول ہن موجود، دھیریں ساݙا موجود ہن تہاݙے کول، بندے بݨو، انسان بݨو۔ پیغمبر کوں کیا جواب ݙے؟ انہاں آکھیا، سر جاندے، ما لنا في بناتك من حق، ساکوں تیرے دھیریں دی لوڑ ہی کائنی، ساکوں تیرے دھیریں دی لوڑ ہی کائنی۔ اے چھوہر ساݙے حوالے کر، چھوہر ساݙے حوالے کر۔ اللہ فرمائے، میرا پیغمبر، اے جے بے ایمان ہن، اے جے بے ایمان ہن، اندر ویندن اندھے تھی ویندے ہن، نکلدے ہن ول اکھیں ولدے ہن، اندروں پہندن اکھیں ختم، ولدے ہن اکھیں ولا ای جوان بے حیائی مستانہ، ولا پھرے شرے اتھے ہی کھڑے رہ ڳئے، چاکی دے نال کر ول ول کھڑے رہ ڳئے۔ اللہ فرمائے، پیغمبر تنگ تھی تے آکھیا، اللہ سئیاں، کیڑھے ویلے عذاب آویسی تیرا انہیں دے پکڑݨ واسطے؟ اے تاں بے ایمان ہٹدے نہیں، آرام نہیں کرݨ ݙیندے تیرا۔ اللہ فرمایا، وݙے ویلے۔ کیڑھے ویلے؟ وݙے ویلے میرے اللہ دا عذاب آویسی۔ وݙا ویلا تھیا، مارا جبریل نے زمین اچ پر، ست طبق زمین دے چا تے آسمان نال رلائے ݙتی۔ سمجھ نہیں ڳالھ کہنا؟ ست طبق زمین دے چا تے آسمان نال رلائے۔ میرے پیغمبر فرمائے، انہیں دے گݙیں دی آواز تے ککڑیں دا بانگاں آسمان دے پہلے فرشتے سݨے۔ وجعلنا عالیہا سافلہا، اساں اتلے حصے کوں تلواں کر ݙتا تے تلویں کوں اتوں کر ݙتا۔ میرا پیغمبر صلی اللہ علیہ وسلم، وامطرنا علیہ حجارۃ من سجیل، اللہ آہدے میں آسمان توں انہیں واسطے پتھر وسائے، ناں لکھے ہوئے ہن انہاں تے، فلانے بے ایمان کوں لڳے ہن تلے، ڈھٹھے اتوں ہن، انہاں دی سپیڈ ایݙی تیز ہئی کہ اوں بے ایمان دے سر کوں کچل ݙتے نے۔ تیرا کیا یقین ہے، سچ ہے؟ پتھر اللہ نے وسائن، اتلا حصہ تلے تے تلواں حصہ اتے، اتوں وسے بارش پتھریں دی، او پتھر ڈھٹھے اتلے پاسے، عذاب تلویں تک پہنچے۔ ساݙا ایمان ہے، کیا ہے؟ اللہ فرمایا، میرا پیغمبر سوہݨا، عاد تے سمورہ دی وستی، ہݨ وی یمن دے علاقے ونڄو، رستے چ کھنڈر ہے، سمندر دے کنارے تے کھنڈر موجود ہے۔ ساݙا ہک بزرگ آہدے، میں ڳیاں، میں دل خیال کیتے، میرے نبی فرمائے، جیڑھے ہیں وادی کنوں ٹپو، روندے ہوئے ٹپاہے۔ ہیں وادی کنوں ٹپو، کیا تھیوے؟ روندے ہوئے ٹپاہے، ورنہ اللہ دے عذاب تساں ہی پکڑے ویسو۔ تساں ہی۔ میکوں دل خیال تھئے، اے وادی پئی ہے، پاݨی کھڑے، کیا کھڑے؟ آہدے، میکوں رب دی قسم ہے، میرے کول بیت ہا عصا۔ میں عصے کوں اوں پاݨی اچ سٹے، جیڑھا حصہ عصے دا وچ ڳئے، واپس نہیں ولیا۔ اڄ تک اللہ دا عذاب ہے۔ تکڑا تھی، توں چھوہر بازی کر گھن، توں ڄل تاں سہی بے ایمانا، تیری طبیعت بݨ ویسی، توں اپݨی بیوی نال بے حیائی کر گھن، جیڑھا کو تیری مرضی آوے، توں کر گھن، جیڑھا کو توں ݙیہدی، ایندے تے کیا ہے، ڈش دے تے یا کیا ہے، موبائل تے ݙیہدی، توں وے کر بے ایمانا، ڄل تاں سہی، تیری طبیعت بݨسی اڳوں۔ اللہ سمجھداری عطا فرماوے۔ اللہ دے بندے، اے مسئلہ پچھݨ دا ہے۔ لڑکا لڑکی نال زنا کرے، ہوں بے ایمان دے متھے مارو، جیڑھا زنا کھڑا کریندے۔ جیڑھا کیا کھڑا کریندے؟ زنا۔ جیکر لڑکی ٻی جا کے پئی تے زنا کریسی ودی، ہوں خبیث دے متھے مارو۔ نبی دا فرمان ہے، الزانی لا ینکح الا زانیۃ او مشرک۔ زانی زناکار نال نکاح کرے یا مشرک نال کرے۔ وحرم ذلک علی المؤمنین۔ مومن کیتے اے ڳالھ ٹھیک۔ اے وی خدا کوں چھوڑ تے مشرک، اے وی غیر دے در تے ویندے۔ اے بے ایمان عورت یا بے ایمان مرد، اے اپݨے حلال کوں چھوڑ تے حرام والے پاسے ویندے۔ اے ہوندے ݙا دا ہے۔ نکاح تھی سڳدے۔ سمجھ آئے کیا نا؟ اللہ سمجھداری عطا فرماوے۔ نبی دا کلمہ پڑھے، لا الہ الا اللہ محمد رسول۔ میکوں آہدا ٻیٹھی، اللہ سمجھداری عطا فرماوے۔ آمین آکھو چا۔ نبی دا کلمہ پڑھے، لا الہ۔ ہݨ اے مسئلے پچھݨ دے بھلا ایمان نال ڳالھ ساری دنیا تک پچھدی آئی ہے۔ فرض دے بعد جیڑھی دعا منگدے سے، مارکا آہدن بدعت ہے۔ مارکا کیا آہدن؟ اے فرض ہݨ پڑھسوں نا، ول بعد دعا منگسوں کیا نا؟ اے جو دعا منگݨ کیا ہے؟ بدعت ہے۔ تیرا کیا خیال ہے؟ ثبوت جو کائنی۔ ہاں، میں ݙکھیندا ثبوت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دین واسطے۔ اللہ سمجھداری عطا فرماوے۔ نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، مسند طبرانی اچ ہے یا مسند ابی شیبہ اچ ہے، اللہ کمی بیشی معاف فرماوے۔ نبی سئیں نے فجر دی نماز پڑھی ہے۔ کیڑھی نماز پڑھی ہے؟ فجر دی۔ کئیں پڑھی ہے؟ نبی سئیں نے صلی اللہ علیہ۔ وانصرف، میرا پیغمبر نماز پڑھ تے ولا مڑ ٻیٹھے۔ اے جیویں امام مڑ ٻہندے، وانصرف، میرے پیغمبر مڑ ٻیٹھن۔ میرا نبی نماز کیڑھی پڑھی ہے نے؟ خیال کریں، اے فجر توں دا مریسی۔ انا للہ و انا الیہ، ولا میرا محمد مڑ ٻیٹھے صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ ودعا، ولا نبی سئیں دعا منگی ہے۔ نبی سئیں ورفع یدیہ، ہتھ اٹھا تے دعا منگی ہے، ولا ہتھ اٹھا تے۔ تہاݙا کیا خیال ہے؟ نبی سئیں کلھے منگے ہوندے، صحابہ آرام کر تے ٻیٹھے رہ ڳئے ہوندن۔ تہاݙا کیا خیال ہے؟ نبی دے صحابہ تے ٻیٹھا نا حضور دے کٹھے، نبی سئیں کلھے منگی ہوندی ٻیٹھی، صحابہ تے آرام کر تے ٻیٹھے رہ ڳئے ہوسن، انہاں تے دعا کائنا منگی ہوسی۔ حدیث ہے میرے پیغمبر دی، چھتا نہ تھی۔ نبی دا فرمان ہے صلی اللہ علیہ، نے منگدا نہ منگ، اے طلاق ثبوت کائنی، بدعت ہے۔ بدعت آہدن میݙے محمد دے دین نویں ڳالھ ایجاد کرݨا، اونکوں بدعت آہدن۔ دعا دا ثبوت ہے، دعا دا کیا ہے؟ ثبوت ہے میݙے پیغمبر صلی اللہ علیہ وسلم کنے۔ اللہ تہاکوں ساکوں دیندار بݨاوے۔ آمین آکھو چا، نبی دا کلمہ پڑھے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اللہ سمجھداری عطا فرماوے۔ میݙی ڳالھ یاد رکھیسو، میں تہاکوں وضاحت کہ فجر دی نماز پڑھی ہے، نبی کیڑھی پڑھی ہے؟ فجر دی۔ ولا مڑ ٻیٹھن، ولا مڑ ٻیٹھن۔ نبی سئیں صلی اللہ علیہ، ودعا، لفظ حدیث ہے، حضور نے دعا منگی ہے۔ حضور نے کیا منگی ہے؟ دعا منگی ہے۔ ورفع یدیہ، ہتھ اٹھا تے، یدیہ ݙوہیں ہتھ، ورفع یدیہ، ݙوہیں ہتھ اٹھا میݙے پیغمبر نے دعا منگی ہے صلی اللہ علیہ وسلم۔ تیرا کیا خیال ہے؟ ایمان نال فیصلہ کرو۔ ساری کائنات دا سہرا تے لاڈ پیغمبر دعا منگے، صحابہ کیا نہ منگی ہوسی؟ ہیں؟ آہدے ڳالھا ڳالھ کرے سیاݨا، وکاس کرے، اڳوں قیاس آپ کیتا کر۔ نبی صلی اللہ علیہ وسلم صحابہ ہی نبی سئیں نال منگی ہے صلی اللہ علیہ وسلم۔ ہݨ سݨ گھن ول ٻئی ڳالھ۔ ترمذی شریف دا۔ نبی سئیں کوں فرمایا، یا رسول اللہ، أی الدعاء أسمع، کیڑھی دعا جلدی سݨی ویندی ہے؟ نبی سئیں فرمایا، دعاء غائب لغائب۔ ہک بھرا غائب ہے، مکے ٻیٹھے، ٻیا ٻیٹھے پاکستان وچ۔ ایہو پاکستان والا بندہ ہوں مکے والے سے دعا منگدے، یا مکے والا پاکستان والے سے دعا منگدے، اللہ ݙاڈھی سݨدے۔ اللہ غائب دی غائب واسطے ݙاڈھی سݨدے۔ ٻیا دعاء الوالد لأولادہ، پیو ماء دی دعا اولاد واسطے خدا، آکھو نا، ݙاڈھی سݨدے۔ نبی دا فرمان ہے صلی اللہ علیہ، وبعد صلاۃ المکتوبات، فرض پڑھݨ دے بعد جیڑھی دعا منگی ہوئی اللہ ݙاڈھی۔ کہ تہاݙا کیا خیال ہے، سچ ہے کہ نا؟ اے ترمذی دی حدیث ہے، رسول اللہ، کتاب الدعوات چا تے ݙیکھو چا، جیکر سر دے تے اکھیں دے تے سوڑ نہ ہوون تعصب دے، تے حدیث تے موجود ہے میرے پیغمبر دی صلی اللہ علیہ۔ اساں ایسے اہل سنت وال، اللہ تہاکوں نبی دے فرمان تے عمل کرݨ توفیق عطا فرماوے۔ زندگی باقی، ملاقات باقی، وما علینا الا البلاغ المبین۔ اے ٻال آلا ٻیٹھا، مہربانی کر تے یار توں اٹھی آ، 2 منٹ لؤ۔ اے ٻاہروں اساں مٹی ڈھوئیندے پئے، مسیت دے پاݨی سارا کٹھا تھیندے، روڈ والا مسیت تے جا کھڑدے۔ اے ٻاہروں والا پاݨی جھڳا ہے ساݙی مسیت، یکا پاݨی کٹھا تھی تے مسیت تے جا کھڑدے۔ ہݨ اساں مٹی سٹیندے پئے سے، ہیں کوں سٹ تے ولا پیپ سٹیسوں، سکاوے دا پاݨی وی ٻاہر ونڄے تے بارش دا پاݨی وچ۔ تہاݙا کیا خیال ہے، ہووے نہ ہووے؟ سمجھا؟ جیڑھے بارش آ ویندی ہے، ساݙی ٹپݨ دی جا کائنی ہوندی، یکا پاݨی، ڳلی پاݨی نال بھری کھڑی ہوندی ہے۔ مہربانی کر تے یکے بھرا امداد کرو۔ اے ہݨ مٹی سٹیندی پئی ہے۔ اللہ پاک ساکوں پایۂ تکمیل تک پہنچاوݨ دی توفیق عطا فرماوے۔ جی۔ ہاں، او پاݨی او لیٹرین اوں تے کائنی ویندا پیا، او جھلیا پئے، اوہی اساں پیپ سٹݨ نویں۔ اے تساں نہ ݙیسو، ٻیا کون ݙیسی؟ آسمان توں ٻئے فرشتے نہیں لہݨا۔ اے اپݨے پاسوں اپݨے آباء و اجداد واسطے۔ ساݙی زکوٰۃ دا پیسہ نہیں لیتا مسیت تے۔ زکوٰۃ دا پیسہ۔